8 لاکھ لوگوں نے پاکستان میں دیکھا ہے، لیکن پولیس نے شاید نہیں دیکھا۔ نہیں دیکھا تو انتظامیہ نے نہیں دیکھا، نہیں دیکھا تو ڈی پی او مظفر گڑھ نے نہیں دیکھا، اس پروگرام کو نہیں دیکھا تو آر پی او ڈی جی خان نے نہیں دیکھا، اس پروگرام کو نہیں دیکھا تو ایس ایچ او روہیلاں والی نے نہیں دیکھا۔ عوام نے دیکھا ہے، آپ نے کومنٹ پڑھے ہیں، وائرل ہوئی ہے وہ ویڈیو، لیکن کوئی ایکشن نہیں ہوا۔ اس کی بیوی کو ڈھونڈنے کی کوشش تک نہیں کی گئی۔ یہ بار بار چیخ چیخ کر بتا رہا ہے کہ کون ملوث ہے، لیکن ناظرین، کوئی ایکشن نہیں ہوا۔ حالانکہ الٹا اس کے بچوں کو بھی اٹھا لیا گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ فیاض حسین اور آپ دیکھ رہے ہیں زین ٹی وی از the best. ناظرین، میرے ساتھ حاجی ریاض حسین بیٹھے ہیں۔ ان کی بیگم انہیں دھوکہ دے کر چلی گئی تھی، گھر سے سامان وغیرہ لے کر، بینک اکاؤنٹ اس کے نام تھے، زمین اس کے نام تھی۔ یہ سعودیہ میں رہا ہے، 30 سال سے یہ سعودیہ میں مزدوری کر رہا ہے۔ یہ 2 مہینے ہوئے ہیں یہ ابھی گھر آیا ہوا ہے۔ آپ نے وہ سارا پروگرام دیکھا ہے۔ تو ناظرین، آج آپ کو یہ بتانا تھا کہ اس کے پانچ بچے آپ نے دیکھے ہیں، میں دوبارہ آپ کو سکرین پر یہ دکھا رہا ہوں، معصوم بچے، دو بیٹیاں اور تین بیٹے۔ ناظرین، پولیس نے ایکشن لینے کی بجائے اسے دھتکار دیا ہے، یہ تھانے کے دھکے کھاتا رہا ہے، کوئی کارروائی نہیں ہوئی۔ یہ شخص ڈی پی او آفس مظفر گڑھ گیا، وہاں جا کے اپلیکیشن دی تو وہ اپلیکیشن مارک کی گئی ہے ڈی ایس پی رضوان صاحب کو۔ 8 دن ہو گئے ہیں، اس کے لیے بھی انہیں نہیں بلایا گیا۔ ناظرین، آج دکھ کی بات میں یہ شیئر کرنے جا رہا ہوں کہ آج اس کے جو پانچ وہ بچے تھے، وہ بھی اٹھا لیے گئے ہیں۔ بیوی پہلے چلی گئی، یہ معصوم بچے اس کے ساتھ گھر میں ٹھہرے ہوئے تھے، وہ آپ نے دیکھا تھا۔ لیکن آج دیکھیں، ظلم کی انتہا دیکھیں کہ اس کے پانچوں بچوں کو بھی اٹھا لیا گیا ہے۔ تو ان سے بات کرتے ہیں کہ کون بچوں کو لے گیا ہے، یہ کیا معاملہ ہوا ہے۔ ناظرین، سارا کچھ ان سے جاننے کی کوشش کرتے ہیں۔ صرف یہ بتا دوں کہ یہ ہے اسلامی جمہوریہ پاکستان۔ جو میری پچھلی ویڈیو چلی ہے ناظرین، 8 لاکھ لوگوں نے اسے دیکھا ہے۔ 8 لاکھ لوگوں نے پاکستان میں دیکھا ہے، لیکن پولیس نے شاید نہیں دیکھا۔ نہیں دیکھا تو انتظامیہ نے نہیں دیکھا، نہیں دیکھا تو ڈی پی او مظفر گڑھ نے نہیں دیکھا، اس پروگرام کو نہیں دیکھا تو آر پی او ڈی جی خان نے نہیں دیکھا، اس پروگرام کو نہیں دیکھا تو ایس ایچ او روہیلاں والی نے نہیں دیکھا۔ عوام نے دیکھا ہے، آپ نے کومنٹ پڑھے ہیں، وائرل ہوئی ہے وہ ویڈیو، لیکن کوئی ایکشن نہیں ہوا۔ اس کی بیوی کو ڈھونڈنے کی کوشش تک نہیں کی گئی۔ یہ بار بار چیخ چیخ کر بتا رہا ہے کہ کون ملوث ہے، لیکن ناظرین، کوئی ایکشن نہیں ہوا۔ حالانکہ الٹا اس کے بچوں کو بھی اٹھا لیا گیا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حاجی ریاض، تیرا پروگرام ریکارڈ کر کے اساں اپݨے چینل تے چلائے۔ ماشاءاللہ، تیرے پروگرام کوں پاکستان اچ بڑے لوگیں ݙٹھے، انہیں ہمدردی کیتی ہے، غیر ممالک توں وی کمنٹس آئن، تیرے حق اچ لوگ ٻولین۔ کیا پولیس نے کوئی ایکشن کیتے؟ کوئی ایکشن کائنی کیتا پولیس نے۔ میں جتی دفعہ ڳیا آ کے، او تیری بیوی ہے، ہݨ او کیتی کھڑی ہے، او کیتی کھڑی ہے، سمجھ نہیں آئی۔ اڄ چوتھی جمعہ ہے، میرے ٻال جیڑھا سکول بھیجے، میں 7 وڄے ڳئے نو۔ میں اوݙے کم تے ڳیا آلودی والی چوک تے۔ اتوں ول واپسی آیا، میں 1 وڄے لے پتہ کیتی، میں تیرے ٻال آئے کائنی۔ بچیں کوں چاوݨ والا میرے اللہ ݙتا تے اوندا پتر خضر ہے۔ ٻیا کوئی کائنی، نہ انہیں اوندے کیتے کیوں رابطہ ہی نہ نال۔ اڳے میری بیوی کوں ہی اغوا کروائے۔ اے اللہ ݙتے نے؟ اللہ ݙتے، اوندا پتر تھی ڳیا۔ انہیں اغوا کرائے، گھر گھن ڳئے، اتھاؤں کوں بھڄائے نے، اوندے بھرا وی وچ ہن پئے سارے۔ انہیں وی آکھے، ہاں وی ساݙی بھیݨ دا۔ آکھے، میکوں کیا پتہ؟ ساکوں ساݙے نال ایویں ایویں کر تے چلی ڳئی ہے۔ میری سمجھ نہیں آندی کہ کیڑھی اے چیز۔ تیرے ٻالیں کوں جیڑھلے اغوا کیتے نے، جیڑھلے توں ڈی پی او آفس مظفر گڑھ درخواست ݙے کے آیا ہاویں، اے ہوندے بعد دا واقعہ نا؟ ہوندے بعد دا واقعہ، جیڑھلے ڈی پی او کوں درخواست ݙے تے میں آیا واپسی، اوں کنے 3 ݙینہہ بعد میرے ٻال جیڑھے نے اغوا کر گھدے، سکول ڳئے انہیں اغوا کر گھدے۔ ایں اللہ ݙتا اتھاں انہیں دی نوکری ہے انہیں دی، اتھاں ہی رہندے نے، ہݨ انہیں نال رابطہ ہے، سارا کجھ انہیں کیتے، ٻیا کوئی کائنی میرا دشمن، نہ کوئی میرے ٻیا ہے۔ جیڑھی اڄ توں 8 ݙینہہ پہلے درخواست ݙے کے آئے ڈی پی او آفس، او درخواست ڈی ایس پی رضوان صاحب دو مارک تھئی ہے، تیکوں اوندے واسطے سݙیا ڳیا؟ حالی کائنی سݙیا میکوں، نہ حالی میکوں کوئی میسج آیا تے نہ کوئی سݙیا نے میکوں، حالی کجھ ہے کائنی، کوئی کائنی بݨیا۔ اے کݙݨ تیرے ٻالیں کوں، یعنی کہ اغوا کیتے نے؟ اڄ انہیں کوں تریجھی، چوتھی جمعہ ہے اڄ انہیں کوں۔ تھاݨے ڳیوں؟ تھاݨے ڳیاں، رپورٹ لکھوا تے ݙے آیاں میاں۔ او کہ ہا، ول فرید صاحب کائنی آئی، اوبا صاحب کائنی آئی۔ ایس ایچ او صاحب سائن کر ݙتے، نہ کوئی میری کوئی ڳالھ سݨدے، نہ کوئی ڳالھ، نہ کوئی بات، نہ ݙیوݨی، نہ لینی۔ اللہ دا بندہ، تیری ذال چا کے ویسی، توں ونڄ ہݨ تے کیا دھکے کھاندا ودیں، کوئی شے نہیں بݨدی۔ نہ ونڄ 491 تے رٹ کر ݙے، بس۔ ہݨ نہ میرے کنے اتنا حساب ہے، نہ کوئی شے ہے میرے کنے۔ میری ریکویسٹ ہے، میرے سارے سعودی والے لوگ کھڑے ہن، یا اتھوں والے لوگ کھڑے ہن، میرے کنے اتنا سرمایہ کائنی، او تاں چا تے چلی ڳئی ہے۔ میرے کنے اتنا سرمایہ کائنی جیڑھا میں کہیں کوں ݙیواں یا کجھ کراں۔ میرے کنے کوئی پیسہ کائنی، زمیناں جائیداداں سارے کرا ݙتیاں ہامی۔ لعنت تاں میرے اتے ایں ڳالھ دی ہے جو میں سارا کجھ اوکوں کر ݙتے۔ اگر کوئی بندہ کوئی ہیلپ کرݨا چاہوے میری یا کوئی ڳالھ ہے، میرا نمبر ہے جیڑھا 0308 9276 749 میرا نمبر ہے۔ اگر کوئی ہیلپ کرݨا چاہوے میرے نال، تعاون کرݨا چاہوے تو میرے کوں ڳالھ کرے، میرے تعاون کرے میرے نال۔ ناظرین، یہ ساری گفتگو حاجی ریاض کی سن رہے ہیں، جس کے پاس کچھ بھی نہیں بچا، ساری جمع پونجی یہ شخص لٹا چکا ہے۔ بیگم ساری جائیداد ہتھیا کے چلی گئی۔ اب بچوں کا آسرا تھا، بچوں کا سہارا تھا، وہ بچے اس کے ساتھ تھے، سکول جا رہے تھے، بچوں کے ساتھ یہ شخص خوش تھا۔ لیکن اب یہ دیکھیں کہ اس کے بچے بھی اٹھا لیے گئے ہیں۔ لیکن میں یہاں پہ حیران ہوں کہ پانچ بچے، معصوم بچے چلے گئے ہیں، پولیس کو پرواہ بھی نہیں ہوئی کہ وہ بچے کہاں گئے ہیں، زمین کھا گئی ہے، آسمان نگل گیا ہے، کس کے پاس گئے ہیں۔ ناظرین، آخر میں یہی کہوں گا کہ اس پروگرام کو شیئر کریں۔ ایک مرغی گم ہو جائے، کوئی جانور بھی گم ہو جائے نا، اس کے لیے بھی مالک پریشان ہو جاتے ہیں، گھر والے پریشان ہوتے ہیں۔ لیکن پہلے اس کی بیوی چلی گئی، چلو بھئی، اس کی تو بات سامنے آ گئی کہ اس نے خلع دائر کر دی، وہ کاغذات بھی سامنے آ گئے، وہ اللہ ݙتہ کی معرفت ساری چیزیں سامنے آ رہی تھیں، کیونکہ اللہ ݙتہ جو ہیں اس کی سالی کے شوہر ہیں، رشتہ بھی انہوں نے کرایا تھا۔ ساری اس گیم کے پیچھے اللہ ݙتہ ہے، جو کہ واپڈا میں ملازم ہے۔ اللہ ݙتہ پہلے ایندے کوئی تعلقات ہن، ایندے نال میں کوئی ہے، ایندے کوئی تعلقات ہن، جب اے سݙیندے او آ ویندی ہے۔ میں کوئی ڳالھ کراں تاں اے میکوں اڳوں رستہ ݙیندے، 22 ݙینہہ توں بعد میرا پرچہ کروایا سی ٻنے ٻنے تے۔ تعلقات ہیندے ڈھیر ہن۔ ایں سالی نال ہیندے تعلقات ہن زیادہ۔ جیویں اے آکھے اونویں کریندی ہے، ڳالھ ہیندی منیندی ہے، سارا کجھ ہیندی کریندی ہے۔ اے میکوں دھوکا ݙیندا رہ ڳیا، اللہ ݙتہ میکوں دھوکا ݙیندا رہ ڳیا۔ میں انہیں دی ڳالھ تے اعتبار کریندا رہ ڳیا۔ میں کہ شاید یتیم ہے، یتیم ایویں نہیں ہوندے رہندے۔ کوئی بندہ وی سعودی کھڑے یا اتھاں کھڑے، یتیمیں تے اتنا بھروسہ یا ترس، اوں اللہ دا فرمان ہے یتیمیں تے ترس کرو، لیکن اے جہیں یتیمیں تے ترس بندہ کیا کریسی؟ زندگی اچ اے جہیں یتیم ہوون نہ زندگی اچ۔ انہیں دا کیوں پیو ماء موئے، کیویں اساں شادی کیتی، میں تاں بھروسہ کر تے سارا کجھ اوندا ناں کریندا رہ ڳیم۔ بھئی یتیم ہے، اللہ والوں متاں میں کجھ بݨ ونڄے۔ ایہو جیہاں میرے نال بݨیا جو میرا ککھ نہیں رہیا، میں تاں ویسے برباد تھی ڳیا۔ بس میرے واسطے دعا ہی کرو، اللہ جا میکوں صبر ݙیوے، جا کوئی حساب بݨے تاں میکوں ݙسائے۔ میں نمبر ݙسایا میں۔ ناظرین، یہ ساری گفتگو سن رہے ہیں کہ اب اس شخص کے پاس کچھ بھی نہیں بچا، جائیداد وغیرہ سارا کچھ بیگم لے گئی تھی، اب بچوں کا سہارا تھا، وہ بھی چلے گئے ہیں۔ بہرحال، میں یہی کہوں گا قانون نافذ کرنے والے اداروں سے کہ اس کے بچوں کو ڈھونڈا جائے، کوئی ایف I R درج کی جائے، پولیس کو چاہیے تلاش کریں، کیا وہ بچے پہنچے بھی ہیں ماں کے پاس یا نہیں پہنچے۔ کم سے کم پتہ تو چلنا چاہیے کہ پانچ بچے چلے گئے ہیں روہیلاں والی شہر سے، کسی کو پتہ بھی نہیں ہے۔ فاطمہ سکول سے۔ سکول کا نام کیا ہے؟ فاطمہ سکول۔ روہیلاں والی۔ روہیلاں والی فاطمہ سکول۔ روہیلاں والی میں فاطمہ سکول میں وہ بچے پڑھتے تھے، جبکہ وہ سکول مالکان کا کہنا ہے کہ بچے ہمارے سکول میں اس دن نہیں آئے جس دن کا یہ کہہ رہے ہیں کہ بچے اغوا ہوئے ہیں۔ ان کا کہنا ہے کہ بچے صبح تیاری کر کے سکول کے لیے نکلے تھے، چھٹی تک جب واپس نہیں آئے تو پھر انہیں فکر ہوئی۔ جب یہ سکول گئے ہیں، پتہ کیا ہے تو ان کا کہنا ہے کہ بچے سکول آئے ہی نہیں۔ کہاں گئے پانچ بچے؟ روہیلاں والی ایک بہت بڑا شہر ہے، کیسے گئے ہوں گے؟ کون لے گیا ہوگا؟ کسی نے دیکھا بھی نہیں ہے اور پولیس انہیں ڈھونڈ بھی نہیں رہی۔ تو اعلیٰ انتظامیہ سے اپیل ہے کہ فوری طور پر ایکشن لیا جائے اور ان کے بچوں کو برآمد کیا جائے اور پتہ کیا جائے کہ بچے کہاں پہ ہیں، کون لے گیا ہے، اللہ ݙتہ لے گیا ہے، اس کی بیگم لے گئی ہے، اگر وہ لے گئی ہے تو کیسے یہاں پہ پہنچی ہے جبکہ وہ تو سامنے بھی نہیں آ رہی۔ اغوا کا پرچہ بھی تھانے میں چل رہا ہے، کسی کو کچھ پتہ نہیں ہے۔ تو ناظرین، یہ معمہ حل ہونا چاہیے۔ جیڑھا سوال میں ٻیٹھا کریناں، کیا اے اللہ ݙتہ جیڑھا ہے، جیڑھا ایندا سانڈھو ہے، کیا او بری الذمہ تھی سڳدے؟ تہاݙا ذہن کیا منیندے؟ یا حالات و واقعات تساں سݨے ہوسن، ایندی بیگم چلی ڳئی، وت ہک پرچہ تھیا اغوا دا کہیں بندے دے اتے، ول اوندی تنسیخ دائر تھی ڳئی۔ او ساری رپورٹ اللہ ݙتہ ہی ݙیندا رہ ڳئے ریاض کوں۔ تساں کیا آکھسو، کیا اللہ ݙتہ واقعی لا علم ہے؟ یا اللہ ݙتے کوں پتہ ہے؟ اللہ ݙتا لاعلم کائے نہیں، اللہ ݙتے کوں سارا پتہ ہے پیا۔ اللہ ݙتا ہی سمجھ آ کے ݙسیندا ہئی اتھاں۔ خالد نامی چھوکرا ہے، اوکوں سارا کجھ ݙسیندا ہئی۔ اچھا۔ بھئی او بینک کھڑی ہے، تے اوکوں بینک تے آئی کھڑی ہے، اتھاں کھڑی ہے، اتھاں کھڑی ہے، اتھاں کھڑی ہے۔ او علم ہے تاں اوکوں او مثال ݙسیندے، فون کریندے انہاں کوں۔ تے لیکن جیلے او اتھاں گھن کے آئے، اوں وقت میکوں خود ملے او اللہ ݙتا۔ فون تے۔ اتھائیں آیا ہئی؟ جی، جی، اتھائیں۔ نہ، میں میرے گھر ڳیا کھڑا ہئی۔ ٹیلی فون او گھدی کھڑا ہئی، میں مغرب دی نماز پڑھن، عشاء دی نماز پڑھ کے ڳیا۔ او میرے در تے کھڑا ہئی، گھر، اچھا۔ دروازے دے اڳوں ٻاہروں۔ تے او بھائی میرے کوں ملݨ کیتے، ولا میکوں ملݨ کیتے ڳیا ہئی۔ تے ایندے وچ او آہدا پیا بھئی ریاض کوں جیڑھا ہے، میں سݙی کھڑاں، او اوندے گھر آئی ٻیٹھی ہے۔ اللہ ݙتا پیا آہدے۔ اللہ ݙتا پیا آہدے۔ تے میں ریاض نال ڳالھ کرائی ہوں۔ میں ریاض کوں آکھیا، توں اتھاں کیا کرݨ ڳئیں؟ توں اتھائیں کراویں، اڄ او اتھائیں آئی ٻیٹھی ہے، جیڑھی ڳالھ ہووے اوندے نال کروں ہا۔ ولا اوں آکھیا، میں آندا پیاں، سفر کیتی آناں۔ میں اللہ ݙتے کوں آکھیا، اللہ ݙتا، اوکوں رات قابو امن اچ رکھیں۔ او آکھݨ پئے ڳئے بجلی کوں ہتھ لیندی، میں کجھ نہیں کریندی، مر ویسی تاں مر ویسی۔ توں اوندے وچ اپݨے امن اچ رکھیں اوکوں، کئی ڳالھ نہ کرائے اوکوں۔ صحیح ہے۔ اوں آکھیا ٹھیک ہے۔ سویرے ولا اللہ ݙتا میکوں ملدا پئے۔ او نکے کوں سکولوں چا کے آئے، میں اللہ ݙتے کولوں پچھے، میں آکھیا اللہ ݙتا امن ہے یا کائنی؟ اوں آکھیا امن ہے۔ کوئی شرارت کائنی، کوئی قصہ کائنی، سویر تک آکھے او آ ویسی ریاض۔ تے اللہ گھنٹے دے بعد میں نماز پڑھ کے عصر دی آیا تے میکوں پتہ چلے بھئی او چلے ڳئی ہے۔ اللہ ݙتا کوں گھن ڳئے۔ سویرے میکوں پتہ لڳے بھئی اللہ ݙتے دے گھروں وی چلی ڳئی او۔ بھئی اللہ ݙتے نے آکھے۔ ولا میکوں شام کوں پتہ لڳدا پئے ریاض دے بھرا دے کولوں۔ بھئی ساکوں اے جیڑھا او چاہ دا پیالہ پلا ڳئی ہے۔ چاہ دا پیالہ پی کے اساں لم لیٹ تھی ڳئے ہیں۔ تے او میکوں ݙسیندے پن، کیونکہ اساں ہی محلے دے، اے جیڑھا پہلے بیان ݙے ڳئے میرا وݙا بھائی ہے۔ صحیح۔ تے ایندے دیرے دے اتے ولا اللہ ݙتے کوں سݙے سے اساں بعد اچ۔ جی۔ اللہ ݙتے تے میں وچ ہم، اللہ ݙتے کوں سݙیا ڳئے، اے وی ہن۔ اللہ ݙتا اپݨے آپ کوں جتی چا تے اپݨے آپ کوں کٹݨ کھڑ ڳئے۔ کیوں؟ بھئی تساں میرے سر الزام تراشاں کریندے وے۔ اچھا۔ بھئی اساں الزام تراشاں کائنی سے کریندے، بھئی گھن کے ڳئے توں رن کوں، بھئی اݙ تیرے کولوں کیویں ڳئی ہے، کیویں قصہ ہے، کیویں گھن ڳئی، اساں معلومات کرݨا چاہندے ہاسے۔ ہاں بھئی، اتنا تاں ساکوں بے وقوف نہ سمجھ کہ تیرا شروع کنے ہی رابطہ ہے پیا۔ جی، جی۔ شروع کولوں تاں اوندا رابطہ ہے، کیونکہ اے سعودیہ رہندا ہئی، اللہ ݙتا ایندے گھر رہندا ہئی، اللہ ݙتا ہی ٹکدا ہئی، اللہ ݙتا ہی وݙا ہئی، اللہ ݙتے دے آکھے نال سارا کجھ اوں رقبہ وی ݙتے، اوں پیسہ اکاؤنٹ کھلوائے۔ اتنا تاں ساکوں ݙسیندا رہ ڳئے۔ اللہ ݙتا وی ݙسیندا رہ ڳئے۔ جس ٹائم اے ریاض سعودیہ ہا، تاں ایندے پیو بیگم ٻال کلھے ہن، تاں اللہ ݙتا ایندے گھر کلھا ہی آندا ہا؟ کلھا آندا ہئی۔ اتھاں رہندا وی ہئی۔ رات وی ٹکدا ہا؟ رات وی ٹکدا ہئی۔ ایندے ٻچے وی رہندے ہن، اللہ ݙتے دا پتر وی رہندا ہئی۔ ایندی گھر والی وی رہندی ہئی، اللہ ݙتے دی۔ سارے انہیں دے گھر دا سمجھ سربراہ وݙے، او اللہ ݙتے ہور بݨے ہوئے ہن۔ اچھا، اے تہاݙا ذہن منیندے کہ اے بندہ آہدے کہ میرے 10 تولے سونا، اوندے بعد بینک اکاؤنٹ، اوندے رقم ہے، کوئی زمین ناں کرائی ہس۔ جب او عورت اپݨی مرضی کنے اگر طلاق گھن ڳئی ہے تاں شریعت وی ایویں آہدی ہے کہ جیڑھی مرد دی ݙتی ہوئی چیز ہے، او واپس کرݨی چاہیدی ہے۔ ہݨ ساݙا مطالبہ وی ایہو ہے کہ اگر او عورت نہیں رہݨا چاہندی تاں اوندی مرضی ہے، لیکن کم سے کم ایں غریب دی جیڑھی جمع پونجی ہے، جیڑھا ایں ٻاہر پردیس کٹی ہے، ایں مزدوری کیتی ہے، او تاں واپس اوکوں ملݨی چاہیدی ہے۔ ملݨی لازمی چاہیدی ہے، لیکن ایندے پل کولوں جلے اے کم تھئے یا اکاؤنٹ کھولیا ڳئے یا پیسہ جمع کیتا ڳئے یا ہݨ ٻچی دے ناں، اوں عورت دے ناں ایں رقبہ لوائے، اوں ویلے اساں لاعلم ہیں، ساکوں کوئی علم کوئی نہیں۔ لیکن جلے او چلی ڳئی ہے، ولا اللہ ݙتے دے وی بیان ہن تے ریاض دے وی بیان ہن۔ تے ݙوہائی شخصاں دے بیان ہن کہ اوندا رقبہ ہے جیڑھا، او اتھاں اپݨا اکاؤنٹ ہی کھلیا پئے، 10 تولے سونا ٻچیاں دے ناں کرا کیتا ہوئے اوں، بھئی بینک اچ 10 لکھ روپیہ وی ہے۔ اے اللہ ݙتا وی آہدا ہئی، اے وی آہدے ہن۔ اللہ ݙتا وی تسلیم کریندا کہ عورت دے ناں پیسے وغیرہ اکاؤنٹ اچ ہن پئے۔ تے نے خود ہݨ اڄ لکھ مکر ونڄو، لیکن ساݙے کولوں تسلیم کیتا ہوئے۔ لیکن تساں اے ݙسو، کیا ہوں عورت دی کوئی اپݨی ملازمت یا کوئی ایسا کاروبار، اگر اساں آکھوں بھئی اے 10 لکھ جیڑھا بینک اچ جمع ہے یا زیورات ہن، کوئی اوں اپݨی کمائی نال کٹھے کیتے ہوسن، کوئی عورت دا اپݨا سورس آف انکم ہا؟ بس او انہیں دے کوئی پیکے دا ہووے تاں ہووے، باقی اوندا اپݨا تاں نویکلا کوئی نہ ہئی۔ تاں ایں ریاض دی کٹھی تھئی ہوئی ہوسی۔ کٹھی تھئی ہوئی ہوسی۔